ترا وشاں۔ ہاں۔ ادا دکانے پچ بیتا اجامے۔ شاباش۔ سیلون شریں جاگہی آں، ادا پدا شہید چوکاں۔ ہاؤ۔ یعنی وشیں جاگہی، وشیں اجامے شریں۔ سارے منو تو رش بھی بنائے نگی گا۔ او؟ او۔ رشا بنائے مرچی برے، برے چارنے میں دکانا۔ السلام علیکم۔ ماشاءاللہ بھائی، مبارک بی شما شریں دکانے پچ کتا۔ خیر مبارک۔ مبارک، مبارک۔ زبردستیں ماشاءاللہ دکان اش میں، ہاں؟ ہاں، زبردست ماشاءاللہ بروبر ہیں۔ ہاں۔ ما تو ریشہ پر بھی بنائے نہ رہا۔ اے ابرے سبق کا دکان چارے تو اشتا پتہ ریشہ نہیں، ریشہ۔ اے اب جان دکان وڑا گندگا شریں دکان ہے۔ ہاں نا۔ ریشہ ماشاءاللہ۔ یہ ما بھی تو دیکھے کہ جب سیٹا بھی نندے۔ ہاں، مردمانی کا بتا، مردم۔ ہاں، وہ مردم۔ چی بنائینے؟ ہاں۔ اور کمن صبر کا۔ تو ریش من پیش دا، تو ریش بنائینے۔ ما شترن ترا چے۔ اے توے؟ اور کائے؟ آؤ۔ اے توے؟ اور مانا، اے کہاں چے آدے کہ صاف کنے کا مردم پیش دار گائیں۔ بند کر جلنا۔ اے وہ کہاں؟ کجا؟ اچھا۔ اے، انا۔ ہاں۔ اے او۔ تو وقت دلمانے کہ بران گو۔ ریشے بنانے کا چچو گی؟ ریشے بنائنے کا؟ ہاں۔ ریشے بنائنے کا ما کہ گران تے ہمیں چکے۔ یہ مطلب کہ من پتہ زبنی۔